انہاں دا مبارک لڳا نا پروگرام ونڄݨے والا۔ انہاں جیڑھی محبت دے نال انہاں دے بیٹے نے سݙے، توجہ ہے نا تہاݙی؟ اے سردی دا موسم ہی پیا، ایں وجہ کولوں لیٹ سویر تھی ویندے رہنے۔ پر تساں جیڑھی دیر ٻاہوݨا ہے، توجہ گھڑی ولوں ہٹاوݨی چاہیدا، حسین دے ناں دی دربار والے پاسے توجہ۔ لجپال، جے تہانوں پتہ لڳ ڳیا ہووے، جیڑھا جملہ میں پڑھیا ہے، او کلمے دا وارث ہی حسین ہے تے جنت دا مالک ہی کون ہے؟ جے تہاݙا دل ہی کریندا پیا ہووے کربل دے قاری کوں سلام کروں، زیادہ ول ہتھ چا کے سلام ضرور پڑھنا ہے۔ انشاءاللہ جدوں مقابلے کوں ہتھ کڈھیسو، تے سیدی دربار سلام پڑھسو، تے میں تقریر دا آغاز شروع کر ݙیوݨا ہے۔ میں چہرہ ݙیکھ گھندا رہنا کہ سادات دا نوکر کیڑھا ہے، حسین دا نوکر کیڑھا ہے۔ کلمے دے وارثاں۔ چاچا اللہ حسین ٻڈھا تھی کے والد دے نال ٻیٹھے، تساں سدھا ہو جاؤ۔ تے اکثر جگہ تے میرے تے نال قل خانے تے ویندے شودا ہر جاہ ہی ٻولی ویندے۔ توجہ ہے تہاݙی؟ کلمے دے وارثاں نوں، کلمے دے وارثاں نوں، اوئے میرا سلام ہووے، اوئے جنت دے مالکاں نوں میرا سلام۔ حسین دی بارگاہ، ہتھ چا کے آکھ حسین دی بارگاہ سلام، پتہ لڳے حسین دی نوکر۔ مزہ جو رب دی نماز وچ ہے، نہ سوز وچ ہے، نہ ساز وچ ہے۔ حسین دسیا خدا دی منشا، نہ ناز وچ ہے، نہ نیاز وچ ہے۔ اے سلام پھیرݨ توں بعد احمد، نماز ہر وچ دی پوری ہوندی۔ اے حسین سجدے دے سر گھٹایا، حسین اڄ وی نماز وچ ہے۔ سبحان اللہ۔ دارین کا سلطان حسین ابن علی ہے، جو بولتا قرآن حسین ابن علی ہے۔ یوں تو مسلمان کی پہچان ہے کلمہ، پر کلمے کی پہچان حسین ابن علی ہے۔ الحمدللہ، والناس تائیں قرآن حسین دے حق وچ۔ اللہ سلامت رکھے، جیڑھے ٻولیندے ٻیٹھے ہو، مولا کلمہ نصیب فرماوے۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھے ہو، مولا کسے دے سامݨے محتاج نہ کرے۔ مولا حسین دی عظمت دے صدقہ قبر وچ پا دے، حسین دے ناں دی جلوہ گری پہلے ہووے۔ الحمدللہ والناس تائیں قرآن حسین دے حق وچ۔ تہاݙے جوڑا کے کیا، سبحان اللہ۔ الحمدللہ، اے پتہ لڳے نا سردی دور ہو ڳئی ہے۔ الحمدللہ والناس تائیں صرف حسین دے نوکر دا ہتھ تلے نہیں جاوݨا، تے دیگ وی تلے نہیں جاوݨا۔ باقی واسطے ٻولݨا مجبوری ہے، تے حسین دے نوکر واسطے ٻولݨا ضروری ہے۔ الحمدللہ والناس تائیں قرآن حسین دے حق وچ ہے، شیطان یزید دے حق وچ ہے، رحمان حسین دے حق وچ ہے۔ ایموں نال زبان دا حق رکھا، اے زبان حسین دے اوئے حق وچ ہے۔ کائنات دا ہر رب غیرت مند انسان حسین دے حق وچ ہے۔ کہ ول ول یوسف مصر دے وچ اوندی شان وچ فرق نہیں آ سڳدا۔ ہووے عاشق پاک بلال وانگوں، ایمان وچ فرق نہیں آ سڳدا۔ کہ ہووے قاری پیر حسین، حسین، حسین۔ سبحان اللہ۔ کہ ہووے قاری پیر حسین جیہا، قرآن وچ فرق نہیں آ سڳدا۔ او جیڑھی شان رسول بیان کرے، اوندی شان وچ فرق۔ کلمے دے وارثاں نوں، کلمے دے وارثاں نوں، میرا سلام ہووے، جنت دے مالکاں نوں میرا سلام ہووے۔ کلمے دے وارثاں نوں، دسیا جنہاں لسانوں۔ ہائے ہائے، واہ، سبحان اللہ۔ دسیا جنہاں لسانوں، اے زہرا دے گھر دا رتبہ، انہاں صحابیاں نوں میرا سلام۔ سمجھ آندی پئی، ٻول سبحان اللہ۔ انہاں صحابیاں نوں، انہاں صحابیاں نوں میرا سلام ہووے، بھاویں نی لبھیا پاݨی، شکوہ ذرا نی کیتا، کربل دے سیداں نوں۔ بڑا آسان جملہ تے کربل دے سید دی دربار سلام پڑھا، پڑھو جا۔ کربل دے سیداں نوں، کربل دے سیداں نوں، کربل دے سیداں نوں میرا سلام ہووے، جنت دے مالکاں نوں میرا سلام ہووے۔ صرف جناب دی توجہ مطلوب کراوݨی ہے، میں الحمدللہ مکمل ہو چکی ہے، توجہ میرے ول۔ جیندی سردی مک ڳئی ہے، لوک جاڳو، سبحان اللہ۔ اللہ تہانوں سلامت رکھے، مولا مردے ویلے کلمہ نصیب فرماوے۔ رانا محمد ریاض اٹامک انرجی صاحب حکم فرمایا، آپ دی وساطت نال فقیر حاضر ہے، توجہ میرے ول۔ تاکہ اللہ بادشاہ دی خواہش دے مطابق اللہ کریم انہاں دی اماں دے درجات بلند فرماوے۔ جیڑھی آیت مبارکہ میں پڑھی ہے تے پنج حدیثاں پڑھݨ والے، اے نہ ہووے پچھوں ترجمہ ٻئے مولوی کول ودے کراوݨ والے۔ ساݙے مسلک اچ اکثر ایویں تھیندے، مولوی آوے نا منبر دے اتے، تے حدیث دی عبارت ہک وی نہ پڑھ سڳدے، اساں موازنہ نہیں کر سڳدے۔ تے ول ترجمہ مولوی صاحب شروع کرݨ، کتھائیں تے ختم کیتو نے۔ میں آہداں بھئی کم از کم مولوی صاحب جیڑھی آیت پڑھے تے ترجمہ وی ہوندا ہووے، سیاق و سباق وی ہوندا ہووے، تے جیڑھی حدیث پڑھے ترجمہ وی ہوندا ہووے۔ سبحان اللہ۔ پنجتن دے ناں تے میں پنج حدیثاں جناب دے سامݨے پڑھیاں، جناب دی توجہ ایہا نہیں رہ ڳئی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ پیارے دوستو، میرے آقا کریم رؤف الرحیم نبی صلی اللہ علیہ وسلم دے غلامو، جیڑھی آیت مبارکہ پڑھی ہے، رب آکھے، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھݨے۔ چنڳے بھلے سمجھدار بیٹھے ہو کہ چکھݨ نال کئی شے مکدی؟ تساں اگر کݙہیں کئی شے چکھی ہووے تاں، چکھݨ نال کئی شے مکدی؟ چکھݨ نال نمک چکھیندے سالن دے وچوں۔ اگر ہویا موت ختم تھیوݨ دا ناں، محض فنا دا ناں، تساں پچھوں کنوں آئے وے، ہک وقت ہئی تساں وے عالم ارواح دے اندر۔ ول تساں آ ڳئے وے، ہݨ جیڑھے عالم وچ ٻیٹھے وے، ایکوں آکھا ویندے عالم الاشہاد، عالم شہود، حاضری دا موقع۔ ہک وقت ہے جب تساں عالم ارواح وچ آوے، ول عالم ارواح وچوں تساں اماں دے پیٹ وچ آئے وے، او رب قادر نہیں، اماں دے شکم وچ کئی پاسوں ساہ گھنݨ دی جا ہے؟ او بے نیاز رب ہے، جے ماں دے پیٹ دے اندر اگر حیاتی دا راز رکھ سڳدا ہے، او بے نیاز قبر دے وچ زندہ ہی رکھ سڳدا ہے، قبر وچ درود سلام سݨوا سڳدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بے نیاز رب عالم ارواح، وت ماں دے عالم دے وچ آئے، ماں دے شکم دے وچ آئے، ول اتھوں کن تبدیلی ہوئی، پیدا ہو ڳیا، عالم شہود بݨ ڳیا، ول اتھوں کن ویندے تے قبر وچ۔ جیلے قبر وچ ونڄے، او بݨ ویندے عالم برزخ، ول ہک عالم یوم القیامہ، ول ہک عالم یا جنت دا فیصلہ یا جہنم دا فیصلہ۔ خوش نصیب او ہے جیڑھا حضور دا ذکر سݨ کے خوش تھیندے، اتھوں بعد وچ ویندے، نبی جنت دا حقدار پہلے بݨوا چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی ڳالھ پلے پوے تاں پچاوݨا نہیں، سبحان اللہ۔ پیارے دوستو، حضور علیہ السلام دے غلامو، رب فرمایا ہر نفس نے موت دا ذائقہ چکھݨا ہے۔ ہݨ موت دا ذائقہ چکھݨ کتھائیں کیڑھے جاری آیا؟ قرآن دے اندر، حدیث دے اندر، بندہ مر ونڄے تے فنا تھی ویندے۔ مومن مردا نہیں۔ کون کہتا ہے کہ مومن مر گئے، قید سے چھوٹے وہ اپنے۔ حضور علیہ السلام فرمائے، بے شک مومن ینتقل من دار الی دار، نبی آکھے مومن ہک گھر کوں چھوڑیندے تے ٻئے گھر۔ کون کہتا ہے کہ مومن مر گئے؟ یہ شعر نہیں، حدیث دا ترجمہ ہے۔ نبی فرمائے، المؤمن ینتقل من دار الی دار۔ حضور فرمائے، مومن ہک گھر کوں چھوڑ کے ٻئے گھر ویندے، تے اوندا ترجمہ شاعر کیتے، کون کہتا ہے کہ مومن مر گئے، ارے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے۔ قید وچوں چھٹدے تے مومن گھر ویندا ہے۔ ہݨ ݙیکھݨا اے ہے، جیلے اماں بابا دنیا دے وچ موجود ہوون تاں مڑ وی، میں بالترتیب حدیثاں دا ترجمہ کرنا ہے۔ ماں پیو گھر موجود ہووے تاں رحمت ہے، جے گھر وچوں ٹر ونڄے تاں ول وی۔ ماں پیو نال تعلق ترٹدا نہیں۔ ملک محمد اللہ بخش دی والدہ دنیا توں چلی ڳئی، انہاں دے بھائیاں دا تعلق اے نہیں کہ ترٹ ڳیا، بلکہ ماں پیو نال تعلق برقرار رہندے۔ حضور فرمائے، جیڑھا بندہ اپݨے ماں باپ نال محبت کریندے، جے ماں پیو نال پیار کائنی، بھلے لکھ عبادتاں ودا کرے، نہ رب راضی تھیندے، نہ شاہ عرب راضی تھیندے۔ جیڑھے راضی کیتی ودے ماں پیو کوں، آکھو سبحان اللہ۔ ماں باپ جے راضی کوئی نہیں، تاں ول فرمایا، اگر ماں باپ دے دنیا دا ویلا ہووے، اگر ہک مرتبہ ݙیکھے، دنیا دے اندر حج دا جیڑھا داخلہ ہے پیا، او 12، 14 لکھ تے ڳیا کھڑے۔ میں کہ دنیا دا حج مہنگا تھئی، ہک حج گھر وچ تھئی۔ ہک حج تیرے گھر وچ موجود ہے پیا۔ آمنہ دے لال فرمائے، جیڑھا بندہ اپݨی محبت دی نگاہ دے نال، اے تاں بابے کوں ݙٹھا ہی نہیں ہے۔ بابا ہے تے بھاویں اماں ہے۔ نبی آکھے، من نظر الی والدیہ رحمۃ حجۃ مبرورۃ۔ نبی آکھے، ماں پیو کوں محبت دی نگاہ نال توں چا ݙیکھ، تیکوں حج دا ثواب نہ ݙیواں تاں میکوں وفادار مصطفیٰ ہی نہ آکھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ غلام نبی دی دربار دے اندر، اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چاہیے۔ آقا دی دربار دے اندر غلام ٻیٹھے تھئے تے آقا علیہ السلام دی بارگاہ چ عرض کیتی، آقا، ماء پیو تاں گھر وچ موجود ہے، اگر بندہ ݙو مرتبہ ݙیکھے، اے حج دا داخلہ بھر، 12، 14 لکھ روپیہ خرچہ کر، پاسپورٹ بݨوا، ویزا لوا، ول ونڄ وقوف عرفات، مزدلفہ، منیٰ، سارے احکامات کمپلیٹ کرا، واپس ول آ، نہیں آکھ سڳدا حج مقبول ہے۔ تے جیکوں حسین دے ناویں سٹیمپ لئی ہے، جیکوں حضور مہر لا چھوڑی حسین دے ناویں نے، جیندے بارے نبی علیہ السلام دی شان دے متعلق رب قرآن فرمائے، وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ۔ اور میرا نبی اپݨی خواہش توں نہیں ٻولیندا، میرا نبی جدوں ہی ٻولے یا قرآن بݨدے یا حسین دے ناویں دا فرمان بݨدے۔ فرمایا، حضور اپݨی خواہش توں نہیں ٻولیندے، فرمایا، میرا نبی فرمائے، جے ہک مرتبہ ݙیکھے ہک حج دا ثواب ہے، جے ݙو مرتبہ ݙیکھے ݙو حج دا ثواب ہے، جے ترے مرتبہ ݙیکھے ترے حج دا ثواب ہے، جے چار مرتبہ ݙیکھے۔ حضور فرمائے چار دا، حتیٰ کہ حدیث دے لفظ ہن پئے، نوکر ٻولے تے دریائے رحمت جوش وچ آئے۔ سبحان اللہ، تساں سبحان اللہ جوش وچ ݙیو۔ نبی علیہ السلام دے غلام، نبی دی دربار دے اندر آقا دا غلام ٻول کے عرض کریندے، فداک ابی و امی یا رسول اللہ، سوہݨیا، ماں باپ گھر دے اندر موجود ہے۔ آقا علیہ السلام دی دربار دے اندر آہدے، آقا اگر ماں باپ گھر دے اندر موجود ہے، اگر مئۃ مرۃ، آقا علیہ السلام فرمائے، میرا غلام آ، مئۃ مرۃ حجۃ مبرورۃ۔ نبی علیہ السلام فرمائے، میرا غلام آ، اگر ماں باپ گھر دے اندر موجود ہے، اوئے ہک مرتبہ ݙیکھے، ہک حج دا ثواب ہے، جے 100 مرتبہ ݙیکھݨا چاہندا ہے، 100 مرتبہ ݙیکھݨا ایندا کم ہے، 100 حج مقبول دا ثواب ݙیوݨا میرے رب العالمین دا کم ہے۔ میاں صاحب فرمیندن، چھاں موجود ہووے پتہ نہیں لڳدا، او پاپ مرے سرن دا ہوندا، اتے ویر مرن کنڈ خالی۔ او ماواں باجھ محمد بخشا، پچھے کون کرے رکھوالی۔ او ویر ویراں دے یارا درد ونڈاندے، اتے ویر ویراں دیاں ٻانہاں، پاپ سراں دے تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں۔ ٹر ڳئے یار محبتاں والے، اتے نال ہی لے ڳئے۔ سبحان اللہ۔ ٻیٹھے وے۔ ٹر ڳئے یار محبتاں والے، اتے نال ہی لے ڳئے ہانسے۔ دل نہیں لڳدا یار محمد، ہݨ جائیے کیڑھے پاسے۔ ماں پیو موجود ہووے، پتہ نہیں رہندا چھاں دا۔ اماں ٹر ونڄے ول پتہ لڳدے ماں دی دعائیں دا مقام ہے، ابے دی دعائیں دا کتنا بڑا، توجہ، ابے دی دعائیں دا کتنا بڑا مقام ہے۔ اللہ کریم ماں باپ کوں کتنا بڑا مقام عطا فرمائے۔ نبی دے غلامو، ماں باپ دا او انمول رشتہ ہے۔ او دنیا دے اندر سارے رشتے پھر ڳئے، پر ماں ورگا نہیں رشتہ۔ اللہ دی عزت دی قسم ہے، سردی دا موسم ہے، ٻال پیشاب کریندے، اماں ول وی ٹھڈی جاہ تے آپ سمدی ہے، سکی دے اڳوں سمیندی ہے، پتر نال پیار کریندی ہے، پتر نال محبت کریندی ہے۔ جیڑھا وفاداری the time ہے، جیڑھا محبت the time ہے، جیڑھا شفقت the time ہے۔ میرے پاک نبی علیہ السلام فرمائے، اماں نال پیار چا کریں، ماں دا ادب چا کریں، ماں پیو کوں راضی چا کریں، خدا ہی راضی تھی ویسی آ، میں محمد مصطفیٰ ہی راضی تھی ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور علیہ السلام دے دریائے رحمت موج دے اندر ہے۔ میرے پاک نبی رؤوف رحیم نبی فرمائے، میرا غلام، میرا غلام ہے، 100 مرتبہ ݙیکھے، 100 مرتبہ ݙیکھݨا تیرا کم ہے۔ او کیتی خدمت جئیں پیو ماں دی ہے۔ جیڑھے کریندے ودے او خدا کوں سبحان اللہ۔ اے قسمت والے کوں نصیب تھیندے، تے سبحان اللہ قسمت والے کوں نصیب تھیندے۔ کیتی خدمت جئیں پیو ماں دی ہے، او کھٹ ڳئے جمل جہان توں پچھ، ودھ ڳئی ہے شان جہان اندر۔ توں جڳ دے ہر انسان توں پچھ، بݨ عابد زاہد عارف ڳے، اوں کرنی سئیں دی شان توں پچھ۔ جے نوی اعتبار جہانی اتے، پڑھ پاک قرآن، قرآن توں پچھ۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ حضور فرمائے، 100 مرتبہ ݙیکھݨا تیݙا کم ہے، 100 حجاں دا ثواب ݙیوݨا مدنی لجپال دا کم ہے۔ ایں وجہ کولوں ماں باپ دے بڑی مقام ہے پیا، جے 100 واری وی ݙیکھے نا تے 100 حجاں دا ثواب ہے۔ تے حضور فرمائے، نہ سمجھا کرو، موت دے بعد، مرݨ دے بعد صرف بندہ عالم بدلدے، کتھائیں وی قرآن دے اندر، حدیث دے اندر نہیں آیا بندہ مر ویندے، فنا تھی ویندے، بلکہ عالم تبدیل تھیندے، اتھوں ویندے۔ قبر المؤمن، پہلی حدیث مبارکہ جیڑھی میں جناب دے سامݨے پڑھی۔